قائد سنڌ، شير سنڌ، جرئت جو مثال، جرئت جو نشان، حضرت مولانا راشد محمود سومرو صاحب جن هوندا. ان کان علاوه سنڌ جا مشهور علماء ۽ خطبا انشاء الله خطاب فرمائيندا. 7 مارچ سومر شام. اڱاري جي رات انشاء الله ماٿري شهر ۾ عظيم الشان سالانه ڪانفرنس ٿي رهي آهي تمام دوست ان ۾ هلڻ جي ڀرپور ڪوشش ڪن. ان کان علاوه 6 مارچ آچر جي ڏينهن سجاول شهر جي عظيم ديني درسگاهه جامعه قاسميه سجاول ۾ فارغ التحصيل ٿيندڙ علماء ڪرام جي دستاربندي جو پروگرام آهي، ختم بخاري شريف جو پروگرام آهي، 6 مارچ آچر جي ڏينهن صبح مان ڏهين بجي تمام دوستن کي گذارش آهي ته ان عظيم الشان اسان جي ديني اداري جامعه قاسميه جي پروگرام ۾ تمام دوست پنهنجي دوست احباب سميت هلڻ جي ڪوشش ڪن جزاڪم الله احسن الجزاء. آئون مبارڪباد پيش ڪيان ٿو تهه دل سان اسان جي ان نوجوانن جاني ميمڻ جي ساٿين بالخصوص با نواز ميمڻ، با اڪبر ميمڻ، آرو ميمڻ، فاروق ميمڻ ۽ تمام دوست جن پنهنجي دل جان سان هن پروگرام کي منعقد ڪيو ۽ هڙا ٻاڙا هنن وڏي ڪوشش ڪئي تمام بهترين انداز ۾ سهڻو پروگرام ٻين لفظن ۾ جنگل ۾ منگل لڳو پيو آهي الله سائين هنن جي محنت کي قبول فرمائي جزاڪم الله.